تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 444. در این برنامه اسدالله ملک و فضل‌الله توکل قسمت‌هایی را در مایهٔ بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 444 تکنوازان.